صراط المستقیم لار نیغا. اس دا چا لار یادی اللہ فرمائی صراط والذین لار دا حق کسانو انعمت علیہم چتا انعام کردی دی پا حقوی باندے. صراط والذین لار دا حق کسانو انعمتا چتا پہ انعام کردی دی علیہم پا حقوی باندے. صراط والذین لار دا حق کسانو انعمتا چتا پہ انعام کردی دی علیہم پا حقوی باندے. الحمد نوائنو بیا انشاءاللہ وقت مختصر دے خما پسی وائے زبو ایما و ترجمہ بم دا تزکم دا بیا غلطی گی. الحمدو طول سنا صفت چیدی للہ اللہ لردی رب العالمین چھ رب دا مخلوقاتو دے الرحمن چھ مہربان دے الرحیم چھ رحم کون کے دے مالکی بادشاہ دے یوم الدین دروازے دا قیامت ایاکا خاص تا دا پارا نعبدو عبادت کو منگا و ایاکا او خاص تانا نستعین امداد وارو منگا. اہدنا اخیو منگتا صراط المستقیم لار نیغا. صراط والذین لار دا حق کسانو انعمتا چتا پہ انعام کردے دے علیہم پا حقی باندے. صراط والذین لار دا حق کسانو انعمتا چتا پہ انعام کردے دے علیہم پا حقی باندے. آخر دعوانا الحمد. دا موسیٰ بیا مرا ہو رہا ترتیب برابری کوئی رابان دے بکم دے درس کے رابان دے کم. آمین. الحمدللہ رب العالمین. اللہ مجھ چکم درس ارستو خدا اخبر دربار الہی کے قبول و منظور کے دا دے درس پا برکت پانے خدا حاضر مجمعیت پا نظر در رحمت و شفقت خدا اگورے. اللہ پدا درس کے سپینگیر ناستی معشومان دی خدا عالمان طالبان دی خدا پا نظر در رحمت و خدا اگورے. دا سپینگیرو پا عمر کے خدا برکت واچے. اللہ معشومان با عمل عالمان حافظان قاریان مفتیان کے نوجوانان خدا دا دی کلی دخپل زان سر خدا وابستہ کے. اللہ دا کلی نوجوانان خصوصاً خدا دیندار کے. اللہ دا دی کتاب پا برکت پانے حاضر مجمعیت پا نظر در رحمت خدا اگورے. دا کتاب دا دی مجلس تا پارا خدا دا جنت تا دن نکیدو سبب و ٹکٹ خدا اگرزے. دا درس زما خوین دے مین دے اوری خدا داغی پزلونو کے سب قسم شری مقاصد دی اللہ دا خپل درنے پورا کے. زما دا خوین دو مین دو دلو پٹو دا عزتونو خدا محافظ شے. اللہ بچے با عمل عالمان و حافظان کے. سوک بیماران دی پدا مجلس کی بیماران دی کورونو کی بیماران دی اسپتالونو کی بیماران دی خدا شفاء کاملہ عاجلہ مستمر روت نصیب کے. دا کاروباریان خدا کاروبار کے برکت واچے. دا چار رزق کمزور دی خدا رزق کے برکت واچے. سوک قرضدار دی خصوصاً پدا کلی کہ اللہ دا قرض دا عذاب نے خدا اساتے. قرضون پخپل دست قدرت پانے خدا ختم کے. جدی کتاب پا برکت پانے پدا کلی کہ خدا اتفاق و اتحاد خدا پیدا کے. کم جنگ جگڑی شوی دی خدا آگا پخپل دست قدرت پانے خدا ختم کے. خدا روغ پخپل دست قدرت پانے خدا اوکے. اللہ دا کرے دا ہر قسم آفات و بلیات و اتفاقی حوادث و تانو کچرو ہسپتالوں و جنگ جگڑوں نے خدا اساتے. وہ پوختہ زن کا دنم دا کنی و پجب راولی چھ لا الہ الا اللہ محمد رسول اللہ.